آل پارٹیز کیچ ءِ راہشون دازن تمپ ءَ ڈونگی ءِ نیام ءَ شہید بوتگیں کلثوم ءِ لوگ ءَ شتگ ءُ فاتحہ ونتگ۔ اے بابت ءَ رپورٹ ءَ بچاریں۔ گوستگیں روچ ءَ آل پارٹیز کیچ ءِ راہشوناں تمپ ءِ دمگ دازن ءَ شہید بی بی کلثوم سعید ءِ لوگ ءَ پرس ءَ اتک ءُ پاتیہ ءَ ونت ءُ دلپدردی درشان کت۔ اے ساہت ءَ سیاسی راہشوناں گوشت۔ آل پارٹیز ءِ آئندہ ءِ لائحہ عمل اے بی کہ آل پارٹیز آنی یک ٹوکن مظاہرہ کتا، اے کستیں پیغامے واجہ ریاست ءَ ءُ ادے کستیں انتظامیہ ءَ ءُ ادے حکومت ءَ داتا۔ اور ہمے امید ءَ کہ انشاءاللہ ڈی سی ءُ ڈی پی او ءِ گوشگ کہ ما چیزے ملزم گپتا، بارہ 5، 6 روچ، ہفتگے یا 10 روچ، بہرحال آل پارٹیز ءَ انتظار ایں کہ مارا امید ایں کہ دز گرگ باں، گرفتار باں۔ سرکار دز ہوں وت ایں، پرمائیتش ہوں وت۔ مارا چوئیں امیدے نی کہ چے سرکار ءَ مئے شریں نتیجہ اے در کے۔ اگہ اینچو وخت ءَ ایشانی روک ءُ تران ببوتیں، مرچی اے واقعہ نہ بوتگ۔ مئے تمپ ءِ عوام، تمپ ءِ مخلوق، جنین چہ مردین، اے مسئلہ ءَ گوں کلثوم شہید ءِ مردماں گوں ہمراہ، جب تک آئی ءِ قاتل گرفتار نہ باں، ما خاموش ءَ نہ نندیں۔ پرس ءَ پد آل پارٹیز ءِ راہشوناں ڈی ایس پی تمپ لال جان بلوچ ءُ اے سی تمپ رحمت بلوچ ءَ گوں اے ویل ءِ ہستیں پٹ ءُ پول ءِ بابت ءَ گپ کت ءُ لوٹ کت اصل ملزم زوت دزگیر کنگ بہ بنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔